ንስዋኣት ዝበልኩምዎ ሕጂ ስለ ዘሎ ስኻ ብፍላይ ማለት እዩ ቅሬታ ሕተት ይልካሉ ምናልባት ፈቃደኛ ትኮንካ ብዛዕባ ክትዛርብ ትኽእል ኢካ። እተዘይኮይኑ ግን ናብቲ ኣምፂእና ዘሎ ጉዳይ ምእንቲ ክንከይ ጉዳይ በቲሉ በቲሉ ኣብ ህዝቢ ኤርትራ ገለ ነቕዓት ዝፈጠረ ኮይኑ ይስማዓካ ብዝሓፃር እዋን ማለት እዩ ኣብቶም ተቃወምቲ ማለት እዩ ቶም ንፍትሒ ንቃልሲ ኢና ትብሉ ኣብ ክልተ ብፍላይ ብዛዕባ እዛ ጉዳይ እዚ ኣረኣየ ማለት እዩ ከምኡ ክኸውን ነይርዎ ድዩ ማለት እዚ እውን ሓደ ኣካል ናይ ትክሳይ ኮፍ ኢልካ ተዘራሪብካስ ሓደ ናይ ሓባር ኣቕዋም መሓዝ ኣይከኣልን ነይሩ ድ ኮይኑ ክሳብ ክንዱ ወይስ ዝፀንሐ ዝተቐብረ ነገር ስለ ዘሎ እዩ ሕጂ ገንፊሉ ዝወፅእ ዘሎ። ስለዚ ናይ ብዙሓት ስግኣታት እዩ ሞ ንምንታይ ክሳብ ክንዱ ምፍልላይ ኣድለየ ኣብዛ ጉዳይ እዚ ኦኬ ሓደ እቲ ስታዝ ሑሴን ዝበሎ ኣብ ውልቃዊ መሰል ናተይ ይቕረ ክብለሉ ዘይኮነስ ስታዝ ሑሴን ኣነ ኣብቲ ናተይ መሰል ኣብቲ ናተይ ኣነ እናሓሰብኮ ዝነብር ነገር ንስኻ ይቕረበለሉ ክትብለኒ ኣይትኽእልን ኢኻ ንዓኻ ወኪለ ንዝኾነ ወኪለ ዝበልኩ ኣይኮነን ኣነ ከምኡ እየ ዝነብር ካብ ሕጂ እኒኦም ክትፈልጥ ኣነ ከምኡ እየ ዝነብር ኣሕዋተይ ስዋኣት ኣለውኒ ትብል ነርካ ኣነ ውፅኢት ናይ ስዋኣት ኣሕዋትካ ኣብ ስደት ዝነብር ዘለኹ ንዓይ እውን ኣለውኒ ክልተ ኣሕዋተይ ከምዝኸማኽ ግን መስዋእቲ ኣሕዋተይ ንዓይ ስደተኛ እዩ ገይሩኒ ዘሎ ብየ ዝዕቅኑ ኣነ ካልእ መዕቀን የብል ስለዚ እዚኣ ማለት ርእስቲ ከይትገፍሓኒ ሓደ ጨፍላቅ ዝኾነ ስነ ምግባር ኢከ ሓደ ከይተዘራረብካ ኳ ከይተህበካስ ናብ ይቕረ ድሮ ፈሪድካስ ይቕረ ብለሉ ምባል ቁኑዕ ኣይኮነን። እዚ ሓደ እቲ ናይ ተሰውራ ኤርትራ ዓማፂ ዝኾነ ስነ ምግባር እዩ። ስለዚ ንዓመፅካ ኣነ ክሳደይ ዘድን ሰብ ኣይኮንኩ በዚ ኣጋጣሚ እውን ክነግረካ ማለት እዩ። ካልእ እንታይ ክብል ደልየ ሕጂ እውን ናብቲ ስታዝ ሑሴን ዝበሎ ክምለስ እየ ሓደ ዝወግአ እንተረስዐ ዝተወግአ ነይረስዐ ዝብል ዝበሎ ህዝቢ ኤርትራ ህዝቢ ትግራይ ወጊእኒ ዝብል ናይ መውጋእቲ ስምብራት እዮም። ናይ ፖለቲካዊ ምውግጋእ ናብ ህዝቢ ኣውሪድኩም ህዝቢ ትግራይ ንህዝቢ ኤርትራ ከምዝወግኦ ገይርኩም እትሰርሕዎ ሰራም ንህዝብታት ዘየሰማምዕ ኣተሓሳስባ ናይ ቆልዑ ሰብስታት ናይ ፖለቲከኛታት ናይ ሰውራ ኤርትራ ነውሪ እዩ። እዚ ፖለቲካዊ ስነ ሓሳብ ካብ ሩስያ ክሳብ ኩባ በፂሒ እዩ። ፖለቲካዊ ውድባት ካብ ጫፍ ናፍ ጫፍ ዓለም ክተሓጋገዙ ክወጋጉ እንተርኣየ ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይ ክተወጋጉ ይኽእል ህዝቢ ኤርትራ ህዝቢ ትግራይ ዝወግኦ ዘይርስዖ ስምብራት እዮም። ዝተወግአ እንተረስዐ ዝተወግአ ነይረስዐ ዝበልካዮ ህዝቢ ኤርትራ ካብ ህዝቢ ትግራይ ተወጊኡ ኣይፈልጥን እዩ። ህዝቢ ኤርትራ እውን ንህዝቢ ትግራይ ወጊኡ ኣይፈልጥን እዩ። ህዝብታት ተዋጊኦም ኣይፈልጡን እዮም። ናይ ፖለቲካዊ ውድባት ምውግጋእ ከዓ ናትኩም ታሪክ ኣለዎ። ውፅኢቱ ከዓ ኣብ ስደት ትነብሩ ኣለኹ። ውፅኢቱ ከዓ ስምዒት ናይ መስዋእቲ ኣብቲ ዝተሰውሉ መሬት ዘይኮነ ኣብ ስደት ኮንኩም ስምዒት መስዋእቲ ጥራይ ተሰኪምኩም ትነብሩ ወይ ከዓ ተሰኪምኩም ክትነብሩ ገይረኩም ኣሎ። እቲ ሪያሊቲ ንሱ እዩ። ብዛዕባ ስምዒት ከዓ ብዛዕባ ስምዒተይን ግን ከከም ዘለዎ ኮይኑ ኣነ ይቕረበለሉ ኣይብለካ ኒ ንስኻ ውን ቅርበለሉ ክትብለኒ ፈቃደኛ ኣይኮንኩን። ስለዚ እቲ ናይ ስምብራት ዝበልካዮ ነቲ ኣብ መንጎ ውድባት ዝተፈጥረ ስምብራት ናብ ህዝቢ ኣውሪድኩም ነቲ ህዝቢ ኣቀረሓሒንኩም ፖለቲካዊ ሓይልታት ትፈጥርዎ ነውራም ዘርኢ ኣብዚኣ ግን ከቋርፀካ ምናልባት ስታዝ ሑሴን ዝበለት ብውድባት ደረጃ እምበር ብህዝቢ ከምዘይኮነ እየ ዝርዳእን ምክንያት ፍትዋንቲ ህዝባዊ ግንባር ምስ ሕወሓት ተማሓዝዮም ዝገበርዎ እምበር ምስ ህዝቢ ዘተኣሳሰሩ ኮይኑ ኣይስማዕንን እሞ ምናልባት ፖለቲካዊ ዝምድና እዩ ብካ ፖለቲካዊ ዝምድና እዩ ኣብ ሙሉእ ዓለም ተጋድሎ ሓርነት ኤርትራ ኮ ፓለስቲን ከይዶም ንእስራኤል ወጊኦም እዮም እንታይ ይረኸበና ምስ እስራኤል ግን ናይ ፖለቲካዊ ስነ ሓሳብ ዝምድና እዩ ንዑ ናብ ህዝቢ ውሪድካ ህዝቢ ፓለስቲን ሓውና እዩ ህዝቢ እስራኤል ፀላኢ ና ክትብላ ይትኽእል እ ናይቲ ዝነበረ ውድብ ሓጢያት እዩ ካብቲ ውድብ ካ ክሓልፍ የብሉ ናብ ህዝቢ ከተውርድ ወይ ትፈቱኒ እየ ዝብል ዘሎ ህዝቢ ወያነ ሓርነት ትግራይ ንጀባ እንድሕርዳ ወጊእዎ ነቲ ዝደለዮ ዕላማ ንኸተግብር ምስ ህዝባዊ ግንባር ተሰማሚዐን ጀብሃ ወጊእዎ ጀብሃ እውን መናሓሰይ ይኮነን ብዙሕ ከምኡ ዓይነት ስራሕት ዶብ ሰጊሩ ሰሪሕ እዩ ንዑ እየ ኣነ ሕጂ ነቲ ስምብራት ዝተወግአ ነይረስዐ ኢሉ ናብ ህዝቢ ኤርትራ ከውርዶ ስለዝደለ እየ ንዑ ኣነ ኣስሚረ ዝዛረበሉ ዘሎ ካልኣይ እቲ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ወይ ከዓ መንግስቲ ትግራይ ካብ ቦሌ ወፅኡ ካብ መቐለ ወፅኡ ሕጂ በረካታት ሰፊሩ ዝበሎ እዚ ናይ ካድራት ናይ ዞም በዓል ባጫ ደበሌ ዝብልዎ ዘረባ እዩ እምበር ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብ ርእሲ ነብሰ ወከፍ ትግራዋይ ዘሎ ኣብ በረካ ኣይኮነን ኣብ መቐለ እውን ኣይ ኣብ ነብሲ ወከፍ ትግራዋይ ስለዘሎ ትማሊ መቐለ ይነበረን ሎሚ እውን ንበረካ ይወፅእ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ኣብ ነብሲ ወከፍ ትግራዋይ ኣብ ነብሲ ወከፍ ርእሲ ትግራዋይ ኣብ ነብሲ ወከፍ ነፃነቱ ዝደሊ ትግራዋይ ኣብ ርእሱ ኣሎ ሕጂ እውን ናብ ዝኾነ በረካ ይወፅን ኣብ ዝኾነ ከተማ እውን ኣይነበረን።
ስለዚ ቋርፀካ ዮናስ ኣብዚ ኣብ ነብሲ ወከፍ ናይ ትግራዋይ ርእሲ ስለ ዘሎ ሕወሓት ድዩ ሕጂ እቲ ብፍላይ እቲ ናይ ከበሳ ትግርኛ ብብዙሕ ሰብ ማለት እዩ ኩሉ እኳ እተዘይኮነ ዝድግፎ ዘሎ ናብታ ሕቶ ምእንቲ ክትመርፀካ ኢለየ ንምንታይ እዩ እዚ ክሳብ ኣብ ከተማ ብምህላው እዩ ካብ ከተማ ብምውፅኡ ዝውዳእ ኣይኮነን እዚ ወይከዓ ተሳዓየ ወይ ከዓ ከምቲ እቲ ደገፍ ዝመፅእ ዘሎ ካብ ወገን ገለ ወገናት ናይ ኤርትራውያን ሲ ሕወሓት ኣብ ርእሲ ተጋሩ ስለ ዘሎ ሞ ንተጋሩ ድማ ክድገፉ ስለ ዘለዎም ድዩ እቲ ውድብ ገዲፍና ማለት ድዩ ካብ ምንታይ ዝብገስ ንዓ እቲ ፍልልያት ፈጢሩ ዘለዉ ንሱን ድዩ ናብኡ ከተፅብበለ ህዝቢ ኤርትራ ምስ ህዝቢ ትግራይ ብሓንሳብ እዩ ዝነብር ብሓንሳብ እዩ ዝዓቢ ብሓንሳብ እዩ ዝመ እዚ ክንክሕዶ ኣይንክእልኒ ኢና እዚ ተፈጥሮዊ እስትራቴጂያዊ ተፈጥሮ እዩ ብፖለቲካዊ ሓይልታት ዝቕየር ኣይኮነን እዚ እስትራቴጂያዊ ረብሓ ናይ ክልቲኦም ክረጋገፅ ተኮይኑ ከዓ ድሌት ህዝቢ ትግራይ ክረጋገፅ ኣሎ ድሌት ህዝቢ ትግራይ ከይረጋገፅካ ድሌት ህዝቢ ኤርትራ ኣብ ትግራይ ከተረጋግፁ ኣይትኽእል ስለዚ ድሌት ህዝቢ ትግራይ ህዝባ ወያን ሓርነት ትግራይ እንድሕር ዳኣ ኮይኑ እቲ ናይ ህዝቢ ትግራይ ሰላም ዝደሊ ኤርትራዊ ከዓ ናይ ግድን እዩ ነቲ ድሌት ናይ ህዝባ ወያን ሓርነት ትግራይ ክድግፍ እዚ ከዓ ብግልፂ ተራእዩ ብግልፂ ኣብ መንስያትና ኣብ ትሕቲ 25 ኣብ ትሕቲ 20 ዘለዉ መንስያት ከይተረፈ ነዚ ጉዳይ እዚ ማሕበራዊ መራከቢታት ረኣዩ ሕጂ ብግልፂ ተራእዩ ካብኡ ሓሊፍካ እውን ካብ ረብሓ ህዝቢ ትግራይ ሓሊፍካ እውን ረብሓ ህዝቢ ኤርትራውያን ውሕስነት ኤርትራውያን ን ኣብ ትግራይ ተረጋጊፅ እዩ ናይ ማንም ኤርትራዊ መንእሰይ ኣብ ትግራይ ተረጋጊፅ ደጊም መዛረቡ ዘሎ ኣነ ምስ ህዝቢ ትግራይ ከባእሰኒ ኣብ ስምዒት ኣትዩ ስለ ዝፈተነ እየ ኣነ ወላ ሓንቲ ፅልኢ ናብ ልዕሊ ህዝቢ ትግራይ የብለይን እቲ ዝተገብረ ትማሊ ንግሆ ስምብራት ገዲፉርና ኣለኹም ኤርትራውያን ዝበልክዎ ኣነ ብማዕዶ ኮይኖም ለቢሞም ምስ ሓወይ ህዝባዊ ግንባርን ተጋድሎ ሓርነት ኤርትራ ክንባእስ ከለና ተኸኣሉ ምሸምገሉ ተዘይኮነ ድማ ኢዶም ኣኪቦም ሱቕ ተዝብሉ ነቲ ጉዳይ ዘይቲ ብምኽዓቦም ግን ነቲ ነገር ኮምፕሊኬት ገይሮሞ እዮም ሕጂ እውን ነዚያ እያ እታ ዘረባ እዚኣ እምበሪ እቲ ኣነ ድኣ ምስ ኣሕዋት ዳ ተዓሪቀ እንደ ናፅነት ኤርትራ ምስ መፀ ተጋድሎ ሓርነት ኤርትራ ንናፅነት ኤርትራ ትቃለስ ነራ ህዝባዊ ግንባር ናፅነት ኤርትራ ትቃለስ ነራ እቲ ዳሕራይ ልእውላውነት ናይ ሃገር ምስ ተረጋገፀ ሓርነት ዶ ካልእ ዶ እቲ ቢልዲን ናይ ኔሽን እዚ ድሒሩ ዝመፅእ ነገር እዩ ጉዳይ እዩ ቀሰልና ድማ ኔሽን ቢልዲን ኦቨርናይት ዝመፅእ ጉዳይ ኣይኮነን ፖለቲካዊ መስርሕ እዩ ንኸዶ ኣለና ኣነ ሕጂ ይቃወሞ ኣለኹ ነቲ ስርዓት ልኡላውነት ናይ ኤርትራ ኣኽቢረ እየ ኣነ ዝኾነ ዓይነት ፅልኢ ምስ ህዝቢ ትግራይ የብለይን ብኣንፃር እኳ ደኣ ህዝቢ ትግራይ ኣብዚ እዋን እዚ ክሕገዝ ክዕንገል ዘለዎ እዚ ኩሉ ሽግር ወሪድዎ ዘሎ ማዕረ ማዕረ ነቶም ካልኦት እውን ወልቆቶት ይኹኑ እንድርታ ይኹኑ እንታይ ይኹኑ እዚ ኩሉ ፀገም ዝወርዶም ዘሎ ኩሎም ማዕረ ማዕረ እዚኣቶም ቪክቲምስ እዮም ኣት ዘ ኤንድ ኦፍ ዘ ደይ እቲ ዝበልክዎ ፖለቲካዊ ቁርቁስ ናይ ሓይልታት እዩ ብኢትዮጵያ ስለዚ ኣብ ኢትዮጵያ ውሽጢ ዝግበር ክሳብ ዝኾነ ኣይ ጉዳይናን እዩ ማለት ግን ኣይፀልወናን እዩ ማለት ኣይኮነን ክንርድኦ ዘለና ይፀልወና እዩ ምሽምኳይ ኣብ ኢትዮጵያ ዘሎ ኣብ ካልእ ሃገር ዘለኹማ ንዓነ ክፀልወና እዩ ስለዚ ኣነ ምስ ህዝቢ ትግራይ ይኹን ምስ ህዝቢ ኢትዮጵያ ብሓፈሽኡ ይኹን ዝኾነ ዓይነት ፅልኢ የብለይን ኣብዚኣ ግን ከቋርፀካ ስታት ምናልባት መጠቃለ ልምእንቲ ክትገብረልና ከዓ ንምንታይ ግን ማለት ክሳብ ኩሉ ምክፍፋል መፅኡ ኣብዚ ኣረኣያ እዚ ሓደ እንዳተመለስካ ንድሕሪት ምኻድ ኣሎ ማለት ናብቲ ናይ ቀደም ናይ ሰብዓታት ገለ ዝነበረ ሰማንያታት ዝነበረ ፀገማት ንዕኡ እንዳጎተትካ ናብዚ ምምፃእ ኣሎ ፍልልያት ትርኢ ማለት እዩ ምዚ ኣብቲ ረኣያ ሲ ይንፀባረቅ ብመልክዕ ክሳይ ማለት እዩ ንምንታይ ግን ከምዚ ኮይኑ ኣብዚ ጉዳይ እዚ ናይ ሓባር ኣረዳዳእ ክመፅእ ዘይከኣለስ ንምንታይ እዩ እዚኣ ኩሉ ግዜ ሕቶ ትኸውን እሞ ኣጠቃለል ኣቢልካ ንምንታይ ምስ ጀብሃን ሻዕብያን ንምትእስሳር ዝመፅእ ንምንታይ ኣብዚ እዋን ዝዘሎ ፖለቲካዊ ኩነታት ኣረኣያና ተመሳሳልነት ክህልዎ ይኽእል ፍልሊ ክህልወና ይኽእል እዩ ግን ካብዚ ዘሎ ኩነታት ዝዓቢ ዘሎ ኩነታት እንዳተበገስካ ንምንታይ ዘይከየድ ኩሉ ግዜ ንድሕሪት እንዳተጎተትካ ዝኽየድ ዘሎ ወይ ስቲ ፀገም ካብኡ ዝተበገሰ እዩ ክሳብ ሕጂ ዝንከባለል ዘሎ ደፍነትሊ በዛ ዝዛዘምካ ብኣ ገይረ ኩሉ ግዜ ኦቨርናይት ኣይተፈጥረን ወይ ተጠነሰን እዚ ጉዳይ እዚ ለካ ነረፍቲ ዓንቶቦይ እና ኣኪሚሌት እናኾነ ኣኪሚሌት እናኾነ ክሳብ ሕጂ መፂኡ ሕጂ ብሓንቲ ጉዳይ ጥራሕ ርኢካ ፍልይ ከተብሎ ኣይከኣልን እዩ ስለዚ ኣካል ናቱ እዩ እቲ ብስልጣን ዝቋረቐስ ዘሎ ሕጂ ነቲ ቃልሲ እውን ሒዝዎ ዝመፀ እዩ እቲ ዓንተቦይ ሻራ ግንባር ኮይንካ ናይ ወያነ ምዝራይ ዝበልክዎ እሱ እውን ክመፅእ እዩ ሕጂ ናይ ግድን እዩ ታሪክ ዘይብሉ ሲ ህልው የብሉን መፃኢ እውን የብሉን እዚ ማለት ኣብ ታሪክ ንምበር ኣይኮነን ታሪክ ዝዓበየ ቤት ትምህርቲ እዩ ካብኡ ክንምሃር ዝግባኣና ግን ሰባት ኣለው
وقح صبحي نزي تاريخ زي كدقمو كندقم ندريونا أننا تبررنا تمارن قون ساتهم أو قداينا أتيوم قداينا ندحريت كالسنة مليسوم بزيد لنا يو سمبرات كسا حجي زنبرونا زلو حجي دما نحنا أب قد يوم أتينا أب قد إتيبيا ويانا أتينا دما نحنا سمبرات كنقر فولهم سواح نقو ولدو زمس المان زمس ولدو سلازي زي فيشس سيركل زي تقوك بالكخيلة اللو إرترا حجي لقلاوي تهاجريا دوباز تحلو إيو أب تي قد يناتا راح أخذ قبرالو انتدى أحاتي توم ما شمقلنا حادة وقن ويس أقعي حازت أتيا كتشم قلت راح يزلوا إرتراب زقود دايزي نتي قود داي مقوهخار أيق بأنيو جن إزي ناي فير كامبين زقبر حجي مجمريا مجمريا ألو أنا قرم زبلني عندو حقو ناي هزب تقرينيا أب إرتراب دولو تقرين تتأفيقو تقرينيا دولو تقرين تتأفيقو أب إرتراب دولو تقرين تقرينيا خطأفيقو من يخوم إلو إزي تسأرفيو بعلو نقزة رسوسي وردتي نتي تقرينيا زبهال حبرة سب أنا زتقرنيا زقلا قلا بهيرات دون تايدو زي أي أمنولني جن عند حركهم إلى كذي تواردو أخذ لها إذا هزبزي وانا هجر سرت زلوف تهجر ما نمسب كمركز زي بعلو نفسه زخ على حبرة سب تاريخ زلوا أما تقص أنا توب إرثرا تاريخ زلوا سبيو سلازي زي مركز هاي دلني كل جزية إرثراويان كلنا خاء بعلنا بيننا قداينا تخابيرنا نخالوت ويت ويت كيبلنا بتر إن خن كيد زلنا نبري تقرني أب تقرأي دلون تدن تدن سيسونسي إقرأ دلوا خدم سوسيهم بل أبزق قد عايز محجي جبرتي اللون دي موزوج زي مسلكه بقان دخول تكل الصومال زبهل كله مئة خاب مئة كو جبرتو كوي وما أنا خايد دي مارد حجي جبرتي ترى تدن سيسوم أب إثيوبيا جبرتي إقرأ ممكن نمسسينا عند حقوق أنا يمكن كم زبهل زر وحيلا نحنا قد أنا بكال أرست كيت خدنا مرباتي تاريخ نايم كاب بيهرن هايمانوتن أو سيئنا كاب زقود دايزي توتالي أبتز قب أبوتا بوليتيكا ورقسكم مخانو ترح بزت رح يخرر إزلوه بوليتيكا ورقسكم إزلوه إمبر نابتز وصدوه حجين أبنت كيم سلز حدوري أمزو مسلام ناي تقابلو حرنة إرترا ويانا سلز وقعتهم لومي أسين كوع كونكي قل قل نو آيكونن تقابلوا حرنة إثرا من يناي جبهة ناي إسلامي علو إزباق قنبار من يناي كستاني لو أفت إسلام نيروم أفت غستان نيروم حق أنيا ستاتيستيكس مش شعوه حجي هاقر كويننا خمان من يو خنداي برسنتيج إسلامي كنداي إخستاني كنداي بهيرات عيني فلتنينا بإثرا سلزي سي كابزر استزواتينا با عيني بوليتيكات رح بيورلي بوليتيكس إنا خنسرح دل نمبري زفير كامبين ناي بهير ناي هايمانوت جلسي بخمو عينت كنريو أي قبأني بهالاية أبتانا حاوي يوناس زبالة ناي مسلو مسلو كقفف أنا تقالي سيفا لتن نحنا لقلا ونتنا الرقاقيتنا بهاقرنا تتريفو النازلو مسلنا يقل السبات مسلنا بهيرات مسلنا هايمانوت كل عينة مسلات زك ألس زلوخو سابي قين مسل مخبار مالت كبرتاتنا هاقر مدفار مس مسلا يقول صارنيو كبرتاتنا يكالوت مرقاتون مس مسل أي تقول صارنيا تا يقريت حتى تلاز والكوخاء إذا خاني ناتو من رجعيو نابي قصو خيدن بري أنا كم كريتاي قليسة معدات راح يخيب زخيل كم حاومة كابزي نلعب أنا أكيد نسلز بقيقة خير داني لي طبع نامو داتا يوناس أبدأ كتتعلم أنتي حسبك تي ولدو حجي برو إتري خامالتي أبتي حجي زل ولدو من الوقت أبقالي وكنت تاريخ أروب عشيش نايم بال حدش تاريخ نايم سراح قالو أب كم بال ساس حزين زبالدو مع غادي ممزنا بوجز الحمالاتي نت تاريخ رقيسنا وخابو تبقيسنا نعبي كابت خبلو تسان حمالاتي نمتا قون نخايد مبر تاريخ نحرزي بالكامر قاس قوني بالكامز بالرأي قالو أبقالش ناخ نايزين وصولو دوغن نت نايك أدم كلو دم سيسكا هم بحدش حدش وتحدش حرنة حدش بوليتيكا وارايخ عبلوز بل قالو مو ازون حدا معلس مخنيات ناقيتش اتخوني خيلي مو كمي خايد زلو بفلايزين وسولدو اب ايرترا زلو وارايان حرنة بحال نقزارو سو بخمي ديفاين كوكوبرز قبو مستويز انحوالدو مستتاريخو خامي جيري خطعرق نتز انحا خامي جيري حيزوخ وعزن قدميت
بخلو مالت بوليتيكا ويكتباوي نقرات مالت قفيه ترستيقن أتغلى بالكم عبزو اللو الرأي كتقل سألت أوكي يحصر بلا كدميو حصر تنقرات كتاكس كابني حاو أستاذ حسين أعتقد دامي تزبال عن طويق زي حصيراتني سراويتي إرترا لودي اللين أو إرترا أو تقرأي رويترز أمريكا قلز بلوغو نصوم وساتنيات غازيت انيات نحنا غن يرتاغاني ابتغراي نحرا لي ميحواتنا يمزل ابتغراي يلون اللون نعين نعخان بوقانقا بوليتيكا وسينا كمحواتنا كم حزبنا متن دحنا حسبالينا نحنا بيرويترز ايكوننا نراغاكس نزي استاذ حسين بتناي امريكا ويكا بتناي غازيتا ويني الجزيره غيركا كتغمتو مخالكا نعي ازي حزين مخنياتو سرعه تقدف من سيات إرترانا بكينات إثيوبيا تبيسوهم كم زلوا بأمريكا نقدر نحر تحسب عليها مس إرترا ركبي بالكان مارد مستو زلوا من سير ركبي بالكان مارد كل سو كون عضي هم سنعافة ودا عضو خلا نعضو خلا دويلو شبوت زي قانقو قاي عضو قاي بزعبا عضو سي ن أمريكا مسكر جري كون زبقة أبزي كروب مستي زبهل زلوا بوليتيكا تراي حساب مقربك تعم حزينة كم إرترا وين بزعبا هزبي إرترا زلنا معلتاوي ركض أبو مسارات كيرنا خن زارب من كلام. سلزي خان عنا حسين نازل له. بوليتيكا زي تبع هل تراي بمرجام. يحوطنا أنت يخون لو بمرجام تن زارب زحشة مثلنا. سلزي شعبيا نحوطنا ناب كينات تقرأ تبي سوى من اللايت أبصر ميت خم ميت تبي سوى مالي. زيا يا خبز دللي. قال تي بعبي ودحنا بتانا تكحتوه خير بين حوي. نايلوم من سي مسي زحلفة تاريخ متسارن كسال نتن كم يجري وكبل صلوز دللي حدش نجري لو نتي تاريخ ناي جوها شعبيا ون تأشموا يكبرن زلهم من زبل حتى خا أتمنى سي نتي تاريخ قد لكو توليد العبي ليج انتاي كوي نخم زلو بوسيت ناي تاريخ كا ينو برو يزل سلازي ازي زلو حسن من مكران ناي تاريخ صعبين مخان سبو جري زفلت من سي ازي ناي تاريخ ناي ارترا خا كم تحو حسين نقدي مزبلو سلاعت ترايز فتر قدم ادمي منايم قدم وگي منايم نجوها تغارلت تخونو قدم تاب كروكن وگي منايم زبلخا ناي شعبيا تخونو قدم طليم منايم زبلخا حلف حلفوم ناي راس ولد ميكائيل ناي مسافنتي وگ امصيوم حزب تگراي صلايو نمغبار ناي مسافنتي ناي راس ولد ميكائيل كايترف ينزمصو اندارگاچو صگيت مالي اب انترفيو سمعنيره ارتراوين تگارو ناي سامامعنيوم قدم راس ولد ميكائيل زگبرو تگارون ارتراوين حمومي أب تقرأ زلوا كل كلات نخرن زورت لب تقرأ أم زبلوا نتصل إيه همون قو هذبي أرتران هذبي تقرأ زلوا خط قوم لتم بالتكا وحيلتك كسب كندي خود اللو إذا من سهيك علك بثنا جوها شعبية تاريخ سلعت ترايفري زخونة سبب سدس زلوا بفلا يزوم أب زخونة تاز زينو برو بزي إتبيا زي حلفون هذبي تقرأ زي فلتوه أب تقرأ كيدون بالتكا عبا زي حاتتو نتصل ترايم تسكيما بالتكا وصل خا هذبي كون زفسمو بالتكا وحيلتك يمزفسمو خم تعدي مزبورو سلز زمان سيزي كابتن أي بوليتيكا ناي جوا شعبية تاريخ وصيو بزعبا أبايت هزول الحكي حزب تقرأين بزعبا مريت تقرأين مريت إيرتران كمي غير كاتنبرو ليز حسب زول تاريخ نابزح جزال لو مكرا أساتيح وصل أزبان نزل كتا أساس رأي كلني نعون دحر كتا أساس رفتين وبين حوي انتا يزخوون سلاتي زفري لك نازا ناي استاذ حسين زربا يتمزل يوقع بيرسا يتوقع الرسام زبل كيم تسكيم كاخت نبريز قبر تصورة سلاتي لسرح مع التاوي صلاتي سلا سرحت صورة صلاتي سريح لنا تمن سيكا عدو قديفنا بسد سفير تم صلاتك نا بايتا يلو يتي جوها شعبي هذا الصرح هم صلاتي مت تاريخنا يقل الصرح هم صلاتي فجي انت ياخو الدليل يتي امون قل استفسمي اب جوها يخون اب شعبي يخون ابو يان استفسمي بوليتيكاوي كلمات ديو بوليتيكاو مدقاف ديو نهزبي ارتران نهزبي تقرأين زرق ايكو دكة تقرأيهم دكة هزبي ارترائهم قن ناي بوليتيكاو حيل تحت في السامي ايو سلازي كابزو وز انتو من سنتي بلالو مسز بتقرأي زلنا روحة أبايت هيريالو. كاب بعد ما هديمكوا عدها قراي كيدي عباحتي سنوب سدحين. كاب بعد ما هديم كان سما لا يتخيلنا. كاب بعد ما هديم كان وكلا يتخيلنا. سلزي ربحنا إيرتراو من سي. ربحنا يتقرأواي مخانو أبايت هيريالو. موتنا إيرتراو من سي. موتنا يتقرأواي مخانو أبايت هيريالو. تكرر سلزي توقول ليكون كلتمي تشي إيرتراو أنت بتاتي نمزلو خم عسكر سدسينيات. ترياليتي بعلو زقاتش أزلو مست تاريخ. تاريخ يلو تتحيزو السنة هي. نزبي إرترا صلاة تترايز فتر نيجوا شعبية تاريخ نوعون تزيج حفوا خمان نزب نزب سلام أي نبر أبجوا شعبية زلو تاريخ كيم تراي بزيه تاكيم يتم بعلم الصرح وبرخاتات كيدهم يتم بعلم استتقال علم وبرخاتات كيدهم تراي نافز بي إرترا نافز بتراي نامشي حوخ زرع بزفتر
برزم بوليتيكاو حيل تازيومكو حلف حليفهم وكيانا سجيرومون مسكندي مس شاينان مس بعال سوريان مس بعال عراقن وانت سامع يومك كم يبيلو دالو توز غبرو حاطيات حاطيات زي كون ناب حزب تيغراي تمالو خمس غيرومنا اندا تبهله تونكول تراي كفي حز نبر سلازت مالسي باكار اي وصل زل امبر قال بوليتيكاو فلسفنا نا بوليتيكا خمانك رياليتي ابايتا زل حق موت حزب تيغراي موت ناي عبيت حزب تيغراي عبيت ناي ابايتا ايريو سلام نحت فطير بتيغراي ابي ارترا سلام تزي حاليو اب تيغراي كيدنا سلام نراقي ما قايد انا كنا ياكل مسكري صبحت قينا تبع عموتو نتقرأت يعني هو تعرفين نحن نبقى لقصة جرز خل غريبة بالليل تقرأ يا قريبتي تقرأت يا كو ندا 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 زخونة كم جزانا يا كو حكيها وقادا عبد المعرب كيدك عبد خال بهير كيدك قوم جركا يا كو حكحني نوري سيف كمان تقرأ صح رايد نحن نبدي نحن بكلام نلبات نيمودا نيمود ناس كم زعينة زروا حك حيث هي تصبحون نشتي نيمودا نيمودا تاسسين ريتو تلي كهبن مخنود نيرترا بعين تيغراي رئاس لزلو طرح ينبري نسو نابتخال اي غزو اخ حقيحو اتيو اتوم كالوت ايرتراويان كاني عفر كهدم كله نتيغراي كونن هادي مو نجبو تخيدو مع اخ حقيحو نافتم حواتو خيديو اتوم كاب جيبوتي نيمن كيدوم دما ناب يمن دسغورو لو ابوغ نا يمن جن نحنا خم ايرتراويان زو كله هو هو ود بهال دلو حجي نمنتا ايدنا ديتنا نحنا نمنتاي ارتراويان اسلام سني سلو زغونو مستوم سني تطون بل واغا نخفل نخيد كمز نكبر نمنتاي دبلنا ازي ناتو غدايو نا يمن غداي ايتوناني سلازي اني نزوم ناب ايتيوبيا زلو سدتنيات 100 شح ولا 100 شح زغونو يا حزن لهم احواتيهم ساتوم كنت راح يكونون يوناس نعوم راح فوكس زغبره ጉዳይ ዛረባሎ አነግን ንቶም አብ ሱዳን ዘለው እግረ ያውጽኒሎም ዘኸዱ ንቶም አብ ጅቡቲ ዘለው ንቶም አብ የመን ዘለው ንቶም ሁሉም ኤርትራውያን ፎከስ ገረ ስለዚ ኤርትራ ከበሳ ጥራህ አይኮነትን አነ ከበሳው ሙኻነ ይህበኒ ኤርትራ ግን ከበሳ አይኮነትን ኤርትራ አባይ ኤርትራ አኹላ ስለዚ ንኤርትራ በአይን ትግራይ ጥራህ ድንዝር ሰብ ግን ንዓ አጥራህ ይጥራህ ኽርእ ዝኸል ንትግርኛ ጥራህ ይኽርእ ዝኸል ከበሳ ገለለ ይኮን ኩል ኡስታዝ ሁሴን ኤርትራ አነ ብነብሰይ ኢዝሪያ ቢዮናስ ኢዝሪያ ዮናስ አይነብሰይ እቲ ከመ ዓይነታት ታዝሎም ሰባት ታኹ ኩነታትሲ ምስ ትግርኛ ጥራህ ዘተኣሳስርዋ ሰባት ትግርኛ መሲላ ስለተረአዮም ኤርትራ ምክንያቱ እቲ ዕብለላን ብድዕን ዝካየድ ዘሎ ብኤርትራ ስለዝርእዎ ዘለዉ እቲ ንኻልእ ክርእዩ እውን ኣይሕግዞምን ኣሎ ተሃዋው ስለዚ ንሕና ንደልዮ ዘለና ግን ዝሮሞ ሃገርካ ተዓዘባ ኩሉ ህዝቢ ኤርትራ ክላሌ መንኩም ምዃኑ ኤርትራ ክፈልጥ ሽዑ بفتحي نزهاجر زي اخ النبره كنري خلنا شعوق نتغراي طرح دي كنا خنتمت دلنا نيمن كنتمت علنا نجبوت خنتمت علنا السودان كنتمت علنا اي ثينك خمس عمد زغبروا سدتنياتاتون الله ونا السودان ازي اوم ززكروم بزو حيكون ابزي وقسان ترى امسينا انفورتونيتلي نخلت جينيريشن لعلي خلت جينيريشن خمس عمد زغبر رشوجي سالو بوو كنقرقور بوو خنحمم ብዙ ሐይንስ ማዕኒነ ስለዚ ንሕና ጉዳይ ያለና ካብቲ ዞም ስደተኛታት ናይ ትግራይ ሕጂ 40000 ስደተኛ ስደተኛ ይሐዝነሎም ግን 50 ዓመት ዝገበሩ ስደተኛታት ኣለውኒ አይነት የም 40000 ዞም ኣብ ኢትዮጵያ ኣትዮም ዘሎ ተጋሩ ምሰምሓሩ ተሓዋውሶም ኢትዮጵያውያን ኩላቶም በኦም እንተደኣ ክሳቀ ኮይነ ጽቡቕ ኣዘ ሂውማን ቢንግ ኢን ሂውማኒቲ ኣሕዋተዮም ግን አኔ ክልተ ጀነሬሽን ንላዕሊ ድሳቀ ዘሎ ስደተኛ ኣለኒ ንትግራይ ጥራሕ ይኹንኩን ድርኢ ኣነ ንትግራይ ይርኢ ኣብ የመን ዝድብደቡ ዘለዉ ለይቲ ምስ መዓልቲ ስደተኛታት ኣለውኒ ኣብ ደገ ሰማይ ተኸዲኖም ሓመድ ተነፂፎም ዝሓድሩ ዘለዉ ኣለዉ ስለምንታይ ና ንሕናሲ ንኤርትራ ብዓባያ ከላሲ ነፅብባ ናብ ትግርኛ ጥራሕ ነምፅኣ ኣነ ክርዳኣኒ ኣይኒ ማሊ ኣብ ናይ ከሰላ ውግእ በይን ዓምር ካብ ተሰነይ ከይዶም مسحواتهم كحجزوا خبطه سنه كخذوا خلوا لكم يحواتكم هيكونون ايبلوا من حزب تكرنيا بين عمر يحواتكم هيكونون ايبلوا مغنيات حواتهم بتتكل نحن بتغراي زلو حزبنا حزب تكرنيا ناب تغراي زلو حزبي كم حون تزيريو اب معراب ايرترا زلو ني اب سودان زلو حوكم حو فريو اي كي ال دي نحن خم ايرتراويان ولا ناي غداي ناي شرق السودان ناي مبرق السودان نحن بني عامر غني نحز ناب حدار غني نحز كلتيوم زيوم احواتيوم እቶም ፖለቲካው ቁርቁስ ዝገብሩ ዘለው ንሳቶም ዮም ቪክቲማይዝ ዝገብሩዎም ዘለው ንኹሎም ንቶም አህዋትና ጎረባብትና ኣብ ሱዳን ዘለው ሕዳርቦም ይኹኑ ብኒዓምሮም ይኹኑ ስለዚ ታ ጉዳይ ኤርትራ ኣብ ጉዳይና ጥራሕ ንገብር ንጎረባብትና ድማ ሰላምን ብልፅግናን ንምነየሎም
أبدي ودينا لنا أنت أي مسيلة كا كل جزية أنت زرابة لانو أي قداينا نيلا مزرابة كاي مدلينا نيرو نايت غراي قداي قداينا تزيكو نياتو أي قداينا نيو قداينا يو إلو زكاة عنا زلكو قداينا سلزبوني تدقى قامي أنت أيو كلتة يحوات ويكا كلتة سوا تبعي سمت تمازي يوم خا أما تاي تراخي كومي خاتبلو مغنياتو كي تراخو بخو بأسي كولون يوم كي تراخو بخو أخكا جواي كولون ويني حبار نبرت نيرو ومالو ويني حبار ربحا نيرو ومالو سلزي بأسي كم ناي حبار ربحا يزفتر منسا ابتقرائي زلوخنا تا تداغا قامي كمزخ قلتو تساني حشتاز زمسون مستقرائي ني حبار ربحا سلزلنا اي مستقرائي ني حبار سلزفتر زلوخ مشا مستقرائي قداي تقرائي زي قدسنا نيرتو زخون قداي تقرائي يقدسنا ديو اي قدسنا ني ابزب الزعبا لو مشات بحانسا باي بمسنا ني ابزب وابزي انا اي مولا اتمنى ريتو يكب خابتنا حسين تبقي سيرتن تايو نايت قرأي ترايز يكونا سي ابقال اوت بوتاتاتونا لو نعون كم قدائنا خنريو عينات يا مثلا درتزي تقاقي اب السودان زلوخنتا اليمن زلومونيات نقلاتنا يا حكم يترا عند حركن حاسب كنا زباله كنا يتسمعنا اي ثينك ودينا لنا تي تخمس مالهم قلنا يسالوا الناس لزخنا انا نزاربوا لدلنا تو غداي غن غداينا يكونن واناتا تالوو نحنا دما ابتي واناتا غداينا نخونينا نمدلنا يندنا يلو استاذ حسين سالونا يكونن دلو يندنا يزلو يوتينا نخفلو لزلنا ناش تخواتنا يمزموت زلو يصلوا يكونن نزلنا ننددينا زلنا صلوا حليم سلوى أمريكا زبر وجوني سلوى كاي إذا كنا بتقرا إذا زبر وجن يسألوا الناس يكون يندرن أي بقى تتعني تبصي نبلك الله حيز زلوى أبها قر I think يا أخلنا مثلاً درجة كلها بس إحنا هنا تكت بهالزقبة حسب نحسب موهب تبوقين يسمعنا مثلاً كم عينتكم قبل ما نبحد من رداتها مبصح أقداسي مثلاً كل جزء تفح في حكاية تفح في حكاية مرداتها أبحاد نت بمتاح أقدس لزغنة إذا قدرت ما ببزهي إرتوان زاره لسلزلوين الإنمو يغني اللي ساس حسين كومون يوناس كاب أوروبا نازي جزيز لسلزحكم يغني اللي ساس حسين كبراتي هابا اللي صبوغ أكاتامي سنعي ليتين غلاب You're with SBS Radio. Find more great